السلام علیکم۔ وعلیکم السلام۔ لالا، حال ݙے۔ خیر لالا۔ چنڳا ہے۔ چکر دا ٻیٹھے، میں تاں تیکوں فجر دا ݙیہدا کھڑاں تے کیڑھا سسٹم لائی پئیں؟ اے روز آندا رکھی کریندا تے جو وصل لوک پٹیندن لالا، انہاں کوں برباد کرے۔ اے پسین کپ گھنن۔ وصل تاں انہاں تیݙے ٻہوں، پورے پاکستان کوں رڄا ݙیویں۔ خدا تیکوں برباد کرے، کھپدے وے پئے لوکاں دے رزق کوں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ لالا، چکر دا ٻیٹھے ہیں، فجر دا ٻیٹھے ہیں۔ اے چوکی ݙیندا ٻیٹھاں۔ اے وصل۔ ایہو جیہاں نا۔ ایہو جیہاں تے میکوں وات آئی ٻیٹھی۔ وات آئی ٻیٹھی۔ لالا، اے کتنی زمین تھیندی؟ اے قلعہ ہے۔ قلعہ ہے۔ اے ہݨ کیڑھے علاقے چ وصل والا تیݙا ویسی؟ اے اللہ دے حکم نال ٻاہر ملک دے میرے گھنٹے آنے کو۔ پتہ نہیں فرق ہے لوگ سارے۔ وصل تیݙے ٻاہر ملک ویسے۔ انشاءاللہ۔ اللہ دا بندہ، اے تے ݙو ٻال ہی کھا ویسے۔ خدا ہدایت دے۔ ملک جاؤ نا، ملک ہے تیݙا۔ تھوڑے ہی نا۔ اللہ دا بندہ، توں اے چکر لوائی پیا، خدا دی قسم میری کول تباہی کیتی ویندے لوکو، تساں کھپدے میرے کول۔ میں عمران خان کوں ݙیساں اے وصل۔ ایں ڳل لوک کھپدے جو پاکستان سارے قدم ہک ٻئے کول کھپدے، غیبت کھا ڳئی انہاں کوں۔ بھائی تے یار میں تحفہ ݙیساں۔ غریب بندہ حیلہ کیتی پیا کہ شاید میرے کوں عمران ݙیسی۔ پتہ نہیں لوک کیوں کھپدے سن، پتہ نہیں۔ میرے کوں تاں سمجھ نہیں آندی نا۔ کیڑھا دلہ ٹوکے سلام اچ آن تے میں ہکو مسلمان تیکوں لبھاں۔ کافر ہے، وصل لیکن سکے پئن کوں۔ سکے پئن وصل۔ شرم تے حیا ہی نہیں کو لوکاں بارے جو اللہ پنج چھ ڄݨے اڳے میں کوئی پیو کر دیا۔ تنگ کیتی پیا خدا دی قسم ہے۔ خدا دی قسم ہے، میں تے نہیں تے نکل آیا تے تیرا ݙنڈے مار۔ نو، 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 نو۔ نکل آیا۔